بلوچستان ءِ تیاب دپی دمگاں طوفان ءِ ہترہ کم بوتگ، بلے بازیں دمگاں انگت ءَ ہور ءُ طوفان ءِ گمان انت۔ پی ڈی ایم اے ءِ گوشگ انت کہ بلوچستان ءِ تیاب دپی دمگاں انتظامات سرجم کنگ بوتگ انت، ہما دمگاں کہ ہور ءِ ہترہ انت، اودا ریلیف کیمپ جوڑ کنگ بوتگ۔ گوستگیں 130 سالاں زری طوفاناں پاکستانی تیاب دپی دمگاں تاوان داتگ۔ 10 جولائی 1894 ءَ یک زری طوفانے سندھ ءِ بندن ءَ اتکگ۔ یک سال ءَ پد زری طوفان ءَ بلوچستان ءِ مکران ءِ بندن ءِ مزنیں کساسے ءَ تاوان داتگ۔ 1901 ءَ ہم یک مزنیں طوفانے ءَ بلوچستان ءَ یک دگہ مزنیں تاوانے داتگ۔ 1993 ءَ یک زری طوفانے سندھ ءُ گجرات ءِ سیمسراں سر بوتگ۔ چہ ایشی ءَ پد کراچی ءَ مزنیں کساسے ءَ ہور ءُ ہار بوتگ۔ دیمپانی بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ، I am F ءَ گوں قول بند بیت یا نہ بیت، زانگ بہ بیت کہ پاکستان ءِ ہمک مردم وامدار انت، بچت ءَ بنکی بدلی آرگ ءِ ضرورت انت۔ 60 درسد ءَ گیش بچت سود ءُ وامانی دئیگ ءِ سرا ہرچ کنگ بوگ ءَ انت۔ دو ادارہانی وام 1000 کلدار ءَ گیش انت۔ آئی ءَ ادارہانی زوت نجکاری کنگ بیت۔ اوستہ محمد ءَ انگریزی دور ءَ جوڑ کتگیں تحصیل کارگس نادلگوشی ءِ سبب ءَ سرجم ءَ، اگاں ایشی ءِ تہ ءَ بحالی نوک کاری کنگ ءِ واستہ گامگیج جوڑ نہ بوت، ایشی ءِ سرا قبضہ مافیا قبضہ کنت۔ اے ماڑی انگریزی دور ءَ 1929 ءَ جوڑ کنگ بوتگ۔ کجام وہدے اے ماڑی ءِ گران نیادیں اشت سریا ءُ است دز برانت۔ ماشکیل لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ دومی نیمگ ءَ لین ءِ تنگی ءِ سبب ءَ موبائل نیٹ ورک ہم بوگ ءِ برابر انت۔ چہ ایشی ءِ سبب ءَ مہلوک بیپار ءُ ہمک روچی زند جنجالانی آماچ انت۔ ماشکیل بلوچستان ءِ گرمیں دمگ ءَ ہوار انت، بے لینی ءَ مہلوک تکانسر کتگ۔ سبی ءَ ترندیں گرم ءَ مہلوک تکانسر کتگ۔ مہلوک ترندیں گرم ءَ ڈن ءَ در اتک نہ کنت، لوگانی تہا جاہ منند انت۔ سبی بلوچستان ءِ ہما دمگ ءَ ہوار انت، اودا موسم سک باز گرم انت۔ درجہ حرارت کساس 45 ءَ سر بیت، چہ ایشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ گورنمنٹ ٹیچر ایسوسی ایشن ءِ استادانی شد ہڑتال برجاہ انت ءُ سئے استادانی جاور نگیگ انت، جبکہ اے دگہ نادراہانی استاداں طبی کمک زورگ ءَ چہ مکن کتگ۔ ٹیچرانی گوشگ انت کہ داں وہدے کہ مئے لوٹ منگ نہ بنت، مئے زہرشانی برجاہ بیت۔ کیمپ ءَ موجودیں استادانی واستہ ڈاکٹر بلوچستان اسمبلی ءِ ڈن ءَ کیمپ ءَ آرگ بوتگ انت۔ چین ءَ پاکستان ءَ چہ گوگی گوشت ءِ درآمد کنگ ءِ منظوری داتگ۔ چین ءَ تعینات پاکستانی سفیر ءَ ایشی تصدیق ہم کتگ۔ آئی ءَ گوشتگ، بیپاریاں ایشی ءَ چہ مزنیں کساسے ءَ فائدگ رسیت۔ دومی نیمگ ءَ گنداں کہ چین ءِ گوادر ءَ اتکگیں اولی شفٹ ءَ کولڈ اسٹوریج ءِ ساز ءُ سامان گوادر ءَ سر کنگ بوتگ انت۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءَ مالی سال ءِ ترجیحی عوامی اسکیمانی درگت ءَ یک اہمیں دیوانے بوتگ۔ اے دیوان ءَ وانگ ءُ زانگ، آپیشی، لیبر، کشت ءُ کشار ءَ ہوار اے دگہ عوامی جیڑھانی گیش ءُ گیوار ءِ واستہ اسکیمانی سرا غور ءُ فکر کنگ بوتگ۔ گوستگیں مالی سال ءِ اسکیم ہم اے سال ءَ ہوار کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ شہداد کوٹ ءِ مردم استیں بچت ءَ پد گیش پریشان ءُ تکانسر انت۔ مہلوکانی گوشگ انت کہ گران نیادی ءَ مارا پیسر تکانسر کتگ، اے بچت گیش گران نیادی ءِ سبب جوڑ بیت۔ مہلوک گران نیادی ءَ ہنچو کتگ کہ نوں پہ ورگ ءِ نان ءَ ہم نہ رسیت۔ سیون شریف ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ ءَ سیمی روچ ءَ ہم اسسٹنٹ کمشنر ءِ کارگس ءِ دیما زہرشانی برجاہ انت۔ دمگی مردم گوستگیں سئے روچ ءَ سیون شریف ءَ اسسٹنٹ کارگس ءِ دیما آپ ءِ تنگی ءُ نیستی ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ انت۔ زہرشانی کنوکانی گوشگ انت کہ آپ ءِ نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ کلات ءَ مزنیں عید نزیک بوگ ءَ گوں دلوتانی منڈی ءَ مہلوک ءِ مچی ءُ میڑی گیش بوتگ، بلے اے گران نیادی ءِ دور ءَ قربانی ءِ دلوتانی نہاد آزمان ءَ سر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ اے سال ءَ گران نیادی ہمینچو گیش بوتگ کہ ما قربانی ءِ واستہ دلوت زرت نہ کنیں۔ ماحولیاتی بدلی ءِ بنجاہی وزیر شیری رحمان ءَ گوشتگ، بندنی دمگاں درآیگ المی انت، مردم تیاب دپی دمگاں طوفان ءِ سبب ءَ لڈ ءُ بہار کنگ ءَ انت۔ بحر عرب ءَ چست بیتگیں زری طوفان بائپر جوائے ءِ اثرات کراچی ءَ گندگ بوگ ءَ انت۔ ہما جاہاں پیش کشی کنگ بوتگ، طوفان ہما نیمگ ءَ پیداک انت۔ این ڈی ایم اے چیئرمین لیفٹیننٹ جنرل انعام حیدر ءَ گوشتگ، زری طوفان ٹٹ ءِ تیاب دپی دمگ کیٹی بندر ءَ باندا ڈیک وارت۔ طوفان ءِ ہستیں رفتار یک کلاکے 150 کلومیٹر انت۔ اے گیش بیت 170 کلومیٹر یک کلاکے بیت۔ باندا سہب ءَ یا نیم روچ ءَ اے کیٹی بندر ءِ تیاب ءَ ڈیک وارت۔ ہزانگ ءِ مملکت ءِ وزیر عائشہ غوث پاشا ءَ گوشتگ، I am F ءَ بازیں چیزانی سرا جست چست کتگ۔ I am F ءَ بچت ءِ بابت ءَ بازیں چیزانی سرا وضاحت لوٹتگ۔ I am F ءَ ٹیکس ءُ ہرچ درجانی معاملہ ءِ سرا دلگرانی درشان کتگ۔ I am F بچت ءِ حکمت عملی ءُ وژن ءِ سرا سہی ءُ سرپد کتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ واکدارانی گوشگ انت کہ I am F ءَ نوکیں بچت ءِ سرا دلجمی درشان کتگ۔ I am F ءَ F B are tax target ءِ سرا دلگرانی درشان کتگ۔ واکدارانی گوشگ انت کہ I am F ءَ ایف بی are tax گرگ ءِ کوشش ناکافی قرار داتگ ءُ ٹیکس نیٹ گیش کنگ ءِ گامگیج ءَ ہم دلجم نہ انت۔ جماعت اسلامی ءِ کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، انچیں گچین کاری یے کہ مردم آہت درآیگ بنت، گچین کاری کالعدم کنگ بہ بنت۔ شہر ءِ نو ٹاؤن ءَ ما سوبمند بوتگیں، مئے اکثریت انت، چیئرمین ءُ وائس چیئرمین مئے ہمراہ انت۔ گچین کاریاں پد پیپلز پارٹی ءَ آسر بدل کنگ کتگ انت۔ ما نہ لوٹیں کہ مہلوک ءِ گچین بوتگیں مردم بہا ءُ زور ءِ سرا گچین کاریاں چہ زبہر بہ بنت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ، اگاں چیر دئیگ بنت، ملک دیمروی نہ کنت۔ ملازمانی پگاراں گیش کنگ بس نہ انت۔ I am F ءَ اے حق است ملک ءِ تہی معاملہانی دزمان ءُ سیاست بہ کنت۔ ہما کس ءَ ارش کتگ، انسانی حقانی گل آئی ءَ رکینگ ءِ جہد کنگ ءَ انت۔ زری طوفان بائپر جوائے کراچی ءَ چہ 350 ءُ اورماڑہ ءَ چہ 400 کلومیٹر دور انت۔ زری طوفان باندا کیٹی بندر ءَ ڈیک وارت، تیاب دپی دمگاں جاور نگیگ انت۔ سجاول ءَ ہور بوتگ، اورماڑہ ءَ لوگانی تہا پترتگ۔ کیٹی بندر ہالیگ کنگ بوتگ، گڈانی چول برز بوتگ انت، ترندیں ہور ءِ ہترہ انت۔ اورماڑہ ءَ زری طوفان بائپر جوائے ءِ اثرات گندگ بوتگ انت، زری ترندیں گوات کشگ ءَ انت، زری طوفان انت۔ زری چول برز بوتگ انت، آپ لوگانی تہا اتکگ انت۔ دیمی زری دگ ءِ دکان، فش کمپنی ءُ جالی دمگ آپ ءَ انت۔ محکمہ فشریز ءِ کاروائی برجاہ انت۔ چیف میٹرولوجسٹ ڈاکٹر سردار سرفراز ءِ گوشگ انت کہ زری طوفان بائپر جوائے تچک کراچی بندن ءَ ڈیک نہ وارت۔ زری طوفان تنیگت ءَ 350 کلومیٹر دور انت۔ زری طوفان ءِ ڈائریکشن نوں بدل بوان انت، ایشی ءِ ڈائریکٹ گوریچانی نیمگ ءَ انت۔ اے طوفان ءِ روکپتگیں نیمگ ءَ پیداک انت۔ کیٹی بندر ءُ گجرات ءَ ڈیک وارت۔ کراچی ءِ تیاب دپ ءَ 144 ءِ ہلاپ ورزی برجاہ انت۔ ہلاپ ورزی ءِ سرا 17 مردم دزگیر کنگ ءُ آہانی ہلاپ ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ زری طوفان ءِ پیش نظر ءَ ڈسٹرکٹ ایسٹ ءِ 36 دمگ خطرات قرار دئیگ بوتگ انت۔ ماڑی ءُ دکان سیل کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، گوستگیں سرکار ءَ درستیں دیمروی منصوبہ بند کتگ انت۔ گوستگیں سرکار ءِ بند کتگیں یک منصوبہ ءَ مروچی سرجم کنگ بوتگ۔ میٹرو اسلام آباد ءِ منصوبہ گوستگیں سرکار ءَ بند کتگ۔ لین ءِ سرا چلوکیں پس 15 جولائی ءَ سر بنت۔ ورلڈ بینک ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءِ واستہ 20 کروڑ مالی کمک ءِ منظوری داتگ۔ جارانک ءِ ردا میان استمانی بینک ءِ نیمگ ءَ رستگیں 20 کروڑ ڈالر ءِ زر خیبر پختونخوا ءِ بار ءَ اثرمندیں دمگاں ہرچ کنگ بنت۔